عزيزي طالب الصف الحادي عشر اتس اكزام تايم. طبعا انا عارف ان سؤال الجرامر بيسبب لك مشكله في المراجعه وان في بعض القواعد بتسبب مشكله، ولكن ان شاء الله بعد مشاهده الفيديو ده هتتغير حاجات كتيره ويكون سؤال القواعد بالنسبه لك اسهل شيء وتحصل فيه الدرجه الكامله في الاختبار ان شاء الله. مع تمنياتي لكم بالتوفيق والنجاح، انتظروني. ويلكم باك ماي دير ستودنتس. طبعا احنا عندنا النهارده اول قاعده بالنسبه لنا هنبدا فيها في مراجعه قواعد الصف الحادي عشر، وهي قاعده الريلاتيف بروناونز، ضمائر الموصول. هنبدا بهو. هو ضمير وصل بمعنى الذي يحل محل العاقل. هو كمان ممكن يكون ضمير وصل بمعنى الذي يحل محل المفعول العاقل، وفي هذه الحاله بيساوي هوم. عند which ضمير وصل بمعنى الذي او التي يحل محل غير العاقل ويحل محل الفاعل والمفعول. عندي where ضمير وصل بمعنى حيث يحل محل المكان. when ضمير وصل بمعنى عندما يحل محل الزمان. وعندي whose ضمير وصل بمعنى الذي أو التي يحل محل ضمير الملكية إن كان فيه my, our, his, her, its, their, your. تمام؟ تحط whose. Okay? So let's move on to number one. From A, B, C and D choose the correct answer. اختار الإجابة الصحيحة. Number one. This is the house my grandparents live. Okay? ركز معايا. أنا بقول the house. Okay? This is the house my grandparents live. هنختار who, which, where, whose. فكر وركز معايا ان انا عندي هنا house مكان، يبقى على طول هنفكر في where. This is the house where my grandparents live. Okay? This is number two. Graham Bell is the scientist invented the telephone. Okay? Graham Bell is the scientist. العالم invented the telephone. Okay? يبقى احنا هنا بنتكلم عن ايه يا شباب؟ بنتكلم عن شخص. طيب في الحالة دي هنستخدم ايه؟ هنستخدم who, the, where, when. Okay? ركز معايا. Graham Bell is a scientist. على طول هنفكر في الإجابة who. Graham Bell is a scientist who invented the telephone. Okay? Number three. They inquire about the evidence. Will help them catch the criminal. فكر وركز معايا. احنا بنقول evidence. Evidence دليل. طيب دليل عاقل ولا غير عاقل؟ تعال نشوف الإجابات. Who, when, that, where. نحاول نجاوب. They inquire about the evidence. Evidence غير عاقل، يبقى هنقول على طول ايه؟ That. They inquire about the evidence that will help them catch the criminal. Okay? Look at number five. Mona, father is a manager, is going to travel abroad. فكر مع بعض في الإجابات. هناخد who, which, whose, where. طبعا احنا بنتكلم عن منى وفاذر. هنقول ايه؟ منى father. يبقى على طول هنفكر في أداة ربط تحل محل الملكية. يبقى هنقول ايه؟ منى whose father is a manager is going to travel abroad. Okay? So let's move on to number six. This is the restaurant we usually have our lunch. طيب هنفكر في كلمة restaurant. هنعرف ان هي يا استاذ على طول مكان مطعم. يبقى هنقول ايه؟ This is the restaurant where we usually have our lunch. Okay? So let's move on to number seven. Do you know that old woman is standing over there? Again. Do you know that old woman is standing over there? هناخد ايه؟ هنفكر في who, whom, when, ولا whose. هنقول ايه؟ Do you know that old woman who's standing over there? Who's standing? Who is standing over there? ليه يا أستاذ؟ لأن the old woman هنا عاقل، يبقى في الحالة دي هنستخدم ايه؟ Who's standing. طبعا هتقول يا أستاذ طب ما هم بتيجي مع العاقل برضه. هقول لك لأ، ركز معايا إن في هنا is standing الفعل على طول بعدها، ولما تيجي أو لما يجي الفعل يبقى على طول هنفكر في أداة ربط بتحل محل الفاعل. وأداة الربط اللي بتحل محل الفاعل عندنا هي يا شباب هنقول who's standing over there. Okay? Number eight. This is the best book I have ever read. طيب احنا بنتكلم عن البوك، يبقى هنقول who, when, that, where. فكر معايا. the book هتقول لغير عاقل. This is the best book that I have ever read. Okay? So let's move on to number two. Do as shown between brackets. Do as shown between brackets. ده نمط احنا متعودين عليه. هو يجي لك جملة ويجي لك بين قوسين طلب معين تستخدمه. Okay? This is the new car. I bought it last week. هنا مع النمط ده بيقول لك استخدم which. Okay? طيب احنا هنفكر مع بعض ان new car كلمة غير عاقل. طيب نقرا الجملة الأولى. This is the new car. I bought it last week. أنا اشتريتها الأسبوع اللي طاف أو الأسبوع اللي فات. هنقول إيه؟ فين الضمير في الجملة الثانية؟ الضمير في الجملة الثانية هنا إيه؟ it. طيب it غير عاقل وده new car غير عاقل، يبقى هستخدم which إزاي؟ هقول this is the new car which I bought last week. Let's move on to number two. This man saw the thieves. They robbed the bank. Okay? طيب بيقول لك join using who.
طبعا هتقول لي يا استاذ the thieves عاقل، والضمير في الجمله الثانيه في بدايه الجمله الثانيه فاعل وبيحل محل العاقل اللي هو they، يبقى في الحاله دي هستخدم who، يبقى احط who بعد ايه؟ this man saw the thieves who robbed the bank. وركز ان هو هنا تحل محل الفاعل العاقل اللي هو they، وطبعا احنا حذفنا they قبل ما نستخدم who. اوكي. Number 3 I know Walid his brother is an engineer. Okay, I know Walid his brother is an engineer. Join using whose. طبعا انا هنا في الجمله الثانيه هفكر وركز على ضمير الملكيه الموجود في بدايه الجمله الثانيه اللي هو his brother. طبعا هنشيله ونحط على طول whose، يبقى هنقول ايه؟ I know Walid whose brother is an engineer، اللي اخوه يكون مهندس. اوكي. Number 4 The teacher was very pleased with me. He teaches us English. اوكي. طيب انا عاوز هنا استخدم هو. ركز the teacher فاعل وعاقل، وفي الجمله الثانيه he teaches us English. اوكي. طبعا هنا الضمير الموجود فاعل في بدايه الجمله he، عاوز اشيله واحط هو، يبقى هقول ايه؟ The teacher was very pleased with me who teaches us English. طيب لازم يحصل هنا inversion تقديم وتأخير. هنحط يا استاذ ايه؟ هنقول بعد the teacher، يبقى هنقول the teacher who teaches us English was very pleased with me. The teacher who teaches us English was very pleased with me. اوكي؟ يبقى احنا برضه حصل تقديم وتأخير. ليه؟ لأن في الجملة الأولى يا أستاذ verb to be. تمام؟ The mansion seems very old. My cousin lives there. mansion اللي هو المنزل. يبقى احنا هنا بنتكلم عن مكان. طيب في الجملة الثانية الضمير أو ظرف المكان العائد على المكان في الجملة الأولى هو كلمة there. في الحالة ديت هنشيل there ونربط ب where. طيب أنا عاوز أستخدم where في الجملة دي، يبقى هقول إيه؟ The mansion where my cousin lives seems very old. Okay? The mansion where my cousin lives seems very old. مظبوط يا شباب؟ طيب يبقى احنا كده في الحالة دي خلصنا يا أستاذ سؤال relative pronouns ضمائر الوصف. Let's move to number 2. احنا عندنا شباب القاعدة الثانية معانا النهاردة وهي قاعدة الفريزال verb with get. الفعل get مع حروف الجر. طبعا احنا عارفين الفريزال verb هو ايه؟ هو عبارة عن فعل زائد حرف جر. الفعل ده أصلا ليه معنى، ولما بنضيف حرف جر معاه بيتغير معناه إلى معنى جديد. عندنا الفعل get مرتبط ببعض حروف الجر، يعني مثلا get up معناها يستيقظ، get to معناها يصل، get through معناها ينجح بالاتصال، get over معناها يتغلب على أو يشفى إذا كان مريض، get down to معناها يبدأ في الاهتمام به، يشرع في الاهتمام به، get behind where معناها يتخلف عنه، يتأخر عنه، get away where معناها يبتعد أو يهرب. أوكي. get on يعني تتحسن علاقته أو تتحسن صداقته به. أوكي. get by معناها يدبر معيشة. أوكي. Let's move on to exercise number 1. Choose the correct word from A, B, C, and D. Okay. Look at number 1. Maha and her colleagues get very well. Get on, get over, get down, get through. نفكر مع بعض كده نختار حرف الجر ايه المناسب هنا. Maha and her colleagues get on very well يعني تتحسن علاقتهم ببعض كويس جدا. Okay. Number 2. Fatma got her work because she was off school for a month. Okay. نفكر مع بعض في الإجابات. هنقول إيه؟ فاطمة إيه؟ behind ولا with ولا over ولا down ولا through. على طول هنفكر في got behind with her work. فاطمة got behind well. Okay. يعني تأخرت أو تخلفت عنه. Okay. يبقى الإجابة هنا got behind well. Okay. Number 3. They have an exam within 3 weeks, so they should get revising. They have an exam within 3 weeks. 3 أسابيع يبدأوا في الامتحانات. So they should get a revising. يبدأوا في المراجعة. Get down to, get through, get over ولا get on. ها؟ نفكر مع بعض. عندهم مراجعة يبقى على طول هنفكر في get down to يعني يبدأوا في المراجعة. Get down to يبدأوا في المراجعة. Okay. So number 4. I tried to phone you yesterday, but I couldn't get. حاولت إن أنا أتصل بيك لكن لم. I couldn't get down, get through, get over, get on. يبقى I couldn't get through. لم أنجح في الاتصال بيك. Number 5. I was absent because I had a bad cold. Okay, but it is okay. I am getting. ولكن okay حسنا. I am getting what? I am getting down to, getting through, getting over, getting on. Okay. طبعا اللي كان مريض ده يبقى هو دلوقتي اوكي حسنا. I am getting what؟ يبقى على طول بيتحسن. يبقى I am getting over. I am getting over. Okay.
number 6. Why don't you get at 6 a.m. so as not to be late for work. طيب يبقى احنا عندنا هنا الساعة 6 صباحا، يبقى على طول مرتبطة بفعل الجر، مرتبطة بحرف الجر ايه؟ get what؟ يبقى على طول why not you get up at 6 a.m. so as not to be late for work. Get up يستيقظ. Okay. Number 7. I don't earn a huge salary, but we get what? We get at, up, on, by. طيب I don't earn a huge salary يعني مرتب كبير، ما عنديش مرتب كبير. But we get what? We get by يعني الحمد لله مستورة ونستطيع أن ندبر المعيشة. أوكي؟ طيب يا شباب إحنا بانتهائنا إن شاء الله من الفريزال فيرب with get مع حروف الجر المختلفة. إحنا كده وصلنا إلى نهاية الفقرة الأولى من حلقتنا النهاردة. إن شاء الله هنطلع فاصل قصير ونرجع لكم تاني، انتظرونا. Welcome back my dear students. دلوقتي احنا معانا قاعدة مهمة جدا اسمها indefinite pronouns اللي هي الضمائر غير المحددة. طيب الأول لازم نعرف يعني ايه indefinite pronouns. indefinite معناها غير محدد، pronouns معناها ضمائر. طيب هما ليه سموها indefinite pronouns؟ لأنك أنت بتتكلم عن شخص أو شيء غير محدد، يعني ما بتذكرش مثلا اسم معين أو شيء معين تتكلم عنه، أو الشيء اللي أنت بتتكلم عنه أو الشخص اللي أنت بتتكلم عنه غير ضروري إنك تذكره. تمام؟ فأنت بتتكلم بصفة عامة، فأنت بتستخدم indefinite pronouns للكلام أو للحديث عن شخص أو شيء بصفة عامة بدون تحديد أو تخصيص. تمام؟ أوكي. المجموعة الأولى معانا everybody, somebody, nobody, anybody. المجموعة الثانية معانا everything, something, nothing, anything. والمجموعة الثالثة والأخيرة وهي everywhere, somewhere, nowhere, anywhere. تمام. الأول كده لازم نعرف إيه الفرق ما بين some و no و any، أو every some و no و any. every some بتأتي في الإثبات، و no بتيجي في النفي، و any بتيجي في النفي والسؤال. اوكي؟ طيب يا شباب، الأول كده لازم نعمل focus on على everybody. كلمة معناها الكل أو الجميع، لكن الفعل معاها singular مفرد. ركز إن الفعل مع everybody ومشتقاتها everybody, somebody, nobody, anybody الفعل معاها مفرد يا أستاذ. نفس الشيء مع think, everything, something, nothing, anything الفعل برضو معاها مفرد. اوكي؟ everything is okay. everybody is happy at the party. اوكي؟ طيب الفعل هنا يا أستاذ مفرد مع everybody ومع everything. ركز. somebody, something برضو الفعل معاها مفرد. طيب احنا هنقول ايه؟ بالرغم من ان الضمائر غير محددة تأخذ أفعال في صيغة المفرد، إلا أنه يمكن استعمال ضمائرها كجمع. مثال، يعني مثلا احنا عندنا بنقول everybody الضمير بتاعها يكون they أو them أو their أو themselves. يعني يا أستاذ يمكن استعمال ضمائر جمع مثل they, them, their أو themselves. أول مثال معانا يا شباب ask anyone, he will tell you. ask anyone, they will tell you. okay? مثال تاني there is no way of telling somebody why they have failed. there is no way of telling somebody why they have failed. okay? طيب مثال ثالث everyone put their pens down. everyone put their pens down. okay? no one liked being young as they do now. again, no one liked being young then as they do now. okay? طيب everybody's enjoying themselves. everybody's enjoying themselves. ركز مع ضمير المنعكس themselves مع everybody. everybody themselves. okay? طيب يا شباب احنا هنتعامل مع أول نمط معانا وهو complete the following sentences with suitable indefinite pronouns. okay? Number 1 can play the game as long as they follow the rules. تعالوا نركز مع بعض ونقول ضمير ايه مناسب للجملة. can play the game as long as they follow the rules. ناخد ايه؟ ركز، يقدروا يلعبوا اللعبة طالما أنهم بيتبعوا القواعد، قواعد اللعبة. يبقى هنقول إيه؟ Everybody can play the game as long as they follow the rules. Okay? So number 2 does have a clue where the dog went. does ده سؤال. does have a clue where the dog went. طيب يبقى احنا على طول هنفكر طالما بصيغة السؤال احنا قلنا يا أستاذ ايه اللي بتيجي معاه النفي والسؤال، على طول هتفكر في كلمة anybody أو anyone. okay? يبقى هنقول ايه؟ does anybody have a clue where the dog went. Number 3 knows it is impolite to point at. knows it is impolite to point at. هنقول ايه؟ طيب لاحظ ان الفعل مفرد زي ما اتفقنا.
يبقى هنقول ايه؟ everyone knows الجميع يعلم it is impolite to point at من غير الأدب أو من سوء الأدب أن تشير إلى it is impolite to point at anyone أن تشير إلى أي شخص. okay? Everyone knows it is impolite to point at anyone. okay? Number 4, we can't stay here tonight. We'll have to go else. We can't stay here tonight يعني مش هنقدر نقعد هنا اللي هي we'll have to go somewhere else. Somewhere else يعني إلى مكان ما. okay? We'll have to go to somewhere else. okay? Number 5, called to tell me the horrible news. okay? اتصل بيه علشان يقول لي الأخبار الفظيعة. okay? يبقى هنقول إيه؟ Someone called me to tell me the horrible news. Look at number 6. We need to change and go else to enjoy fresh air. We need to change and go somewhere else to enjoy fresh air. To enjoy fresh air. okay? Somewhere else. okay? Number 7. During my trip to the mall, I didn't see, I knew. During my trip to the mall, أثناء رحلتي إلى المول, I didn't see what? نفي. I didn't see anything. I didn't see anything I knew. okay? Number 8. Did you go else after finishing shopping? Did you go else after finishing shopping? يبقى هنركز ونفكر مع بعض في إجابة مناسبة. هنقول إيه؟ Did you go؟ ده سؤال. Did you go anywhere else after finishing shopping? Did you go anywhere else? Did you go somewhere else after finishing shopping? Did you go somewhere else after finishing shopping? Number 9, I knocked at the door, but there was not there. There wasn't anyone there. okay? لأنها نافية يا أستاذ يبقى هناخد anyone. okay? طيب تعالوا كده مع بعض ننتقل إلى سؤال تاني وهو make negative. إزاي ننفي الفعل أو إزاي ننفي ال indefinite pronouns لو جات لي جملة إثبات وقال لي ينفيها. okay? Look at number 1. I saw someone in the house last night. لو حبيت تنفي الفعل saw في الماضي وتنفي معاك كلمة someone هتقول إيه؟ هتقول I didn't see anyone in the house last night. I didn't see anyone. طب تقدر تقول I saw no one in the house last night. إجابة صحيحة برضو. Everybody is at school today. طيب ننفي every نشيل every ونحط no. يبقى هنقول إيه؟ Nobody is at school today. Nobody is at school today. We bought something to the party last night. We bought something to the party. Bought ننفي يبقى هنقول إيه؟ We didn't buy anything. أو نقول we bought nothing to the party last night. okay? طيب احنا عندنا يا شباب قاعدة مهمة جدا وهي اسمها reported speech with order. ازاي نحول الجملة الأمرية إلى reported speech كلام منقول. طيب احنا مع بعض هناخد كل جملة وهنحاول نشرحها بالتفصيل. okay? Look at number 1. Change into reported speech. Copy these words into your notebox. okay? نفكر مع بعض ان الفعل said to يحول إلى told والجملة إثبات يبقى هنستخدم to plus infinitive. to زائد فعل نضيف مع تغيير الضمائر إن وجدت. okay? يبقى هنقول إيه؟ He told us to copy those words into our notebox. okay? طيب احنا هنا يا أستاذ ربطنا الفعل copy ب to. قلنا to copy with these حولناها إلى those. okay? To copy those words into your تتحول إلى ours لأنه هو بيكلمنا احنا. Into your notebox يبقى into our notebox. okay? He told us to copy those words into our notebox. okay? Number 2. Study your lessons. Study your lessons. The teacher said. طيب نحول ازاي يا استاذ؟ المدرس بيقول study your lessons. تعالوا نفكر مع بعض فعل القول هنا هيتحول الى ايه؟ said to وده تعتبر نصيحة ممكن نحولها الى advice. ولو كانت امر نحولها الى ordered يعني امر نصح. اوكي؟ يبقى هنقول ايه؟ The teacher advised us to study our lessons. The teacher advised us to study our lessons. Number 3. Tell me the way to the hospital, please. Okay? طبعا هنا someone said. يبقى أنا عندي فعل القول said ده يعتبر زي طلب واحد بيطلب مني. يبقى هنقول إيه؟ He asked to tell him the way to the hospital. وطبعا كلمة please بنشيلها. يبقى he asked to tell him the way to the hospital ونحذف كلمة please زي ما احنا عارفين. اوكي؟ طيب نمط تاني برضو أو سؤال تاني. Look at number 4. Open the door. The teacher ordered me. طبعا هنا يا أستاذ open the door. The teacher said. هنقول إيه يا شباب؟ Open the door. المدرس بيأمرك. ها؟ يبقى احنا عندنا فعل القول said to يحول إلى ordered. يبقى هنقول إيه؟ The teacher ordered me to open the door. The teacher ordered me
to open the door. يبقى انا استخدمت to plus infinitive. to زائد فعل نظيف والجمله اثبات يا استاذ. تمام؟ طيب تعالوا بقى نتعامل مع النمط الثاني من الجمل وهو النفي. ازاي نحول جمله منفيه؟ تعالوا نشوف السؤال ده يا شباب. Don't forget to bring my bag today. منى won't. ده يعتبر زي التحذير. تمام؟ فهنشيل don't ونستخدم not to. يبقى هنقول ايه؟ وطبعا فعل القول said to في حاله التحذير said to يحول الى won't يعني حذرك. اوكي؟ طيب وانا عندي don't نفي هشيلها واستخدم not to في حاله النفي يا استاذ بربط ب not to. تمام؟ يبقى هقول ايه هنا؟ منى warned me not to forget her bag that day. Okay? So number 5, don't neglect your duties. Okay? The captain said. يبين ان الكلام وكأنه صيغة تحذير او صيغة امر. Don't neglect your duties. هو بيكلم ناس بيقول لهم لا تهملوا واجباتكم. طيب يبقى انا عندي فعل القول said to في الحالة دي ممكن يحول الى اما warned يا اما ordered. يبقى احنا هنقول ايه هنا بقى؟ طبعا الجملة منفية يبقى هنستخدم not to. يبقى هقول ايه؟ The captain ordered his men not to neglect their duties. The captain ordered his men not to neglect their duties. Okay? Study your lessons and don't waste your time. Study your lessons and don't waste your time. طيب أنا عندي هنا ملاحظ إن أنا عندي جملتين مع بعض. Study your lessons and don't waste your time. طيب إحنا هنعتبر ده شكل من أشكال النصيحة. يبقى إحنا في الحالة دي فعل القول said to يحول إلى advice. يبقى the teacher advised the students to study their lessons and not to waste their time. Okay? So طيب يا شباب يبقى احنا كده خلصنا القاعده بتاعت الريبورتد سبيتش with imperative او with order. خلصنا يا استاذ قاعده الامر مع الريبورتد سبيتش وعرفنا ازاي نحول الجمله الامريه في الاثبات او في النفي مع الريبورتد سبيتش. تمام؟ طيب احنا دلوقتي عندنا قاعده مهمه جدا ودايما بناخدها سواء كان في 10 او في 11 او في 12 وهي الباسيف فويس. طيب قبل ما نحل اي جمله في الباسيف لازم اعرف ان في مجموعه من الخطوات لازم انفذها علشان احول الجمله صح الى المبني المكون. الخطوه الاولى وهي ان انا ابدا بالمفعول. اول شيء لازم تعمل identifying للparts of speech in the sentence. يعني لازم تعرف الفاعل والفعل والمفعول ومكان الفاعل فين والفعل فين والمفعول فين. اول شيء الجمله في اللغه الانجليزيه بتبدا بالفاعل. الجمله في اللغه الانجليزيه بتبدا بالفاعل subject. بعد كده يجي الفيرب. بعد كده بيجي الاوبجكت. اوكي؟ طيب علشان احول اي جمله للمجهول لازم يكون فيها الثلاث اجزاء دول subject verb plus object. اوكي؟ طيب علشان احول جمله في المجهول اول خطوه بنعملها ايه؟ نبدا بالمفعول. غالبا المفعول بيكون كلمه او كلمتين او ثلاثه ومكانه ثالث كلمه تقريبا المفعول بيكون مكانه ثالث كلمه. طيب في الحاله دي هنعمل ايه يا شباب؟ هبدا بالمفعول اول شيء. اجيب الفاعل واحطه في اخر الجمله واحط قبله باي. تمام؟ يبقى باي علي، باي طلال، باي ذا تيتشر في اخر الجمله. تمام؟ واتعامل مع الفعل على حسب الفعل وزمنه بستخدم القاعده. إن كان الزمن مضارع بسيط بنستخدم is are pp. طب إن كان ماضي بسيط بنستخدم was were pp. طب إن كان مضارع مستمر is are being plus verb pp. okay? طيب إذا كان ماضي مستمر past continuous بنستخدم was were being plus verb plus pp. okay? طيب إذا كان الفعل في present perfect أو في past perfect بناخد have, has, had plus been plus pp. طيب إذا كان الفعل modal verb أو مع الفيوتشر بنستخدم will, may, might, could, can, must, have to, has to, had to حتى صيغة going to plus be plus pp. طيب يبقى احنا يا شباب خدنا صيغة الباسيف مع جميع الأزمنة. طيب تعالوا نتعامل مع بعض الأسئلة اللي موجودة معانا النهاردة في التمرين علشان نعرف ازاي نحول الجملة للمبني للمجهول. Okay? Let's move on to number 1. They restored the old fort a long time ago. They restored the old fort a long time ago. Okay? ركز معايا ان الجملة restored ماضي وانا عندي المفعول هنا the old fort. يبقى هبدأ بيها يبقى هقول ايه؟ The old fort was restored a long time ago. لاحظ ان انا ممكن ما اقولش they خاصة ان كان ضمير والضمير ده غالبا ما بيضيفش شيء جديد. يبقى في الحالة دي ممكن ما اقولش by them. اوكي؟ يبقى they restored the old fort a long time ago. The old fort was restored a long time ago. Okay? Look at number 2. The careless driver killed 3 people in a terrible accident on the highway. برضه ما زلنا مع الماضي البسيط. طيب نبحث مع بعض عن المفعول. المفعول عندنا كلمتين 3 people. 3 people هنبدأ بيها
والجملة ماضي يبقى على طول هنستخدم was were plus PP. يبقى 3 people were killed by the careless driver in a terrible accident on the highway. Okay? Number 3. We must follow all the rules. طيب فين المفعول هنا يا شباب؟ all the rules. وطبعا احنا معانا modal verb اللي هو must، ونتذكر كلنا قاعدة المودال verb مع الباسيف يبقى must plus be plus pp. يبقى هنبدأ ونقول ايه؟ all the rules must be followed. all the rules must be followed. Okay? Number 4. The mechanic will repair my car tomorrow. طيب أنا عندي هنا برضو ما زلنا مع قاعدة المودلز، معانا will، يبقى هنقول إيه؟ فين المفعول؟ my car. يبقى هبدأ بالمفعول وأقول إيه؟ my car will be repaired by the mechanic tomorrow. Again, my car will be repaired by the mechanic tomorrow. Okay? So let's move on to number 5. Many people visit the pyramids every year. الجملة هنا مضارع يا شباب. ملاحظ ان فعل visit فعل نظيف. طبعا المفعول هنا the pyramids، كلمة جامعة. هبدأ ب the pyramids هقول ايه؟ The pyramids are visited by many people every year. The pyramids are visited by many people every year. Okay? Look at number 6. They are building a new hospital in our area at the present time. طبعا الجملة هنا present continuous، مضارع مستمر. طيب are building a new hospital. المفعول هنا عندنا a new hospital. هبدأ بيه، لاحظ ان a new hospital كلمة مفرد، يبقى هنقول ايه؟ A new hospital is being built in our area at the present time. Look at number 7. Fatma was washing the dishes when her husband went out. Okay? المفعول عندنا هنا ايه؟ The dishes. Okay? هنبدأ بيه هنقول ايه؟ The dishes were being washed by Fatma when her husband went out. The dishes were being washed by Fatma when her husband went out. Okay? So, look at number 8. The government has built many schools in recent years. ازاي نحول الجملة مع present perfect؟ طبعا افتكر معايا ايه؟ ان القاعدة مع have وhas وhad بيجي وراها been plus pp. طيب فين المفعول؟ عندنا many schools مفعول يا شباب، يبقى هنقول ايه؟ Many schools have been built by the government in recent years. Many schools have been built by the government in recent years. Okay? ومع انتهاء قاعدة المبني المجهول وصلنا إلى نهاية الفقرة الثانية من الحلقة. إن شاء الله هنطلع فاصل قصير، انتظرونا. Welcome back my dear students. احنا دلوقتي في الجزء الأخير من حلقة النهاردة، وهنتعامل مع قاعدة should, shouldn't, should have pp, shouldn't have pp. Okay? طيب احنا عندنا دلوقتي should, shouldn't plus infinitive يجوا في المضارع، should have أو shouldn't have plus pp، ودي طبعا بتيجي في القاعدة دي بتيجي في الماضي. احنا ممكن مع صيغة should have و shouldn't have pp ممكن الجملة تحتمل معنى اللوم، ان احنا ممكن وكأننا بنلوم واحد، ليه انت ما كنتش فعلت كذا، او لو انت كنت فعلت كذا كان افضل، لو انت ما كنتش فعلت كذا كان افضل. فممكن تستخدم الصيغة ديت في الماضي لتوجيه اللوم لشخص ما، او لانك تقول له نصيحة بس النصيحة دي كانت متأخرة، لو كنت عملت كذا كان افضل، لو ما كنتش عملت كذا كان افضل. Let's move on to number 1. Use your seatbelt in case there is an accident. Use your seatbelt اللي هو حزام الأمان in case there is an accident. في حالة لو في حادث هتقول إيه؟ shouldn't put on, should have put on، ولا should put on، ولا shouldn't have put on. نركز مع بعض. في حزام أمان لازم إيه؟ إنك تلبسه في حالة حدوث حادث. يبقى هتقول you should put on your seatbelt in case there is an accident. You should put on your seatbelt in case there is an accident. Number 2. Ali up late at night. He has a very important meeting in the morning. خلي بالك. Ali up late at night. إيه بالليل؟ He has a very important meeting in the morning. عنده لقاء أو عنده اجتماع مهم جدا في الصباح. هنقول إيه؟ Ali should have stayed up late at night، ولا shouldn't stay، ولا shouldn't have stayed، ولا should stay. نركز مع بعض. يبقى علي shouldn't stay up late. علي shouldn't stay up late. Okay? Number 3. She was very upset. متضايقة. She was very upset. You everybody her secret. She was very upset. يعني كانت متضايقة.
كانت زعلانة. You everybody her secret. الجميع عن سرها. ها الجملة الماضية هي مبين إن فيه فعل ارتكب خطأ. فأنت هتقول إيه؟ You should tell. You shouldn't have told. You shouldn't tell. You should have told. Okay? هنقول إيه يا شباب؟ الصيغة في الماضي يبقى هنقول إيه؟ You shouldn't have told everyone about your secret. Look at number 4. You pets in cars, especially in hot weather. They are all dead now. في حاجة حصلت ما كناش عاوزينها تحصل. هنقول إيه؟ You should have left. You shouldn't have left. ولا should leave. ولا shouldn't leave. إحنا بنتكلم عن حاجة خلاص حصلت المفروض ما كانتش تحصل. فهنقول إيه؟ You shouldn't have left. Okay? So look at number 5. She healthy food. Her health got worse. Okay? الطعام الصحي صحتها صارت أسوأ. فهنقول إيه؟ She ate healthy food. Her health got worse. Shouldn't eat. ولا should have eaten. ولا should eat. ولا shouldn't have eaten. Okay? نركز مع بعض الإجابة سهلة. يبقى إحنا في الماضي هنقول إيه؟ should have eaten. So إحنا دلوقتي هننتقل يا شباب إلى stative verbs and dynamic verbs. تمام؟ stative verbs اللي هي الأفعال الساكنة اللي ما فيهاش حركة. dynamic عكسها اللي هي فيها حركة. أوكي؟ فيها action. تمام؟ عندنا mental verbs, emotional verbs and sense verbs أفعال الحواس. تمام؟ هذه الأفعال يا شباب لا تقبل ing سواء كانت في المضارع أو في الماضي. تمام؟ طيب احنا عندنا الدايناميك ووردز اللي هي افعال الاكشن اللي فيها اي حركه زي فعل play, study, sleep, leave, travel. كل دي افعال حركه تقبل ing عادي سواء كان في المضارع او في الماضي. اما الستيتيف فيربز افعال لا تقبل ing. طيب احنا عندنا مجموعه تمارين مجموعه تدريبات هنتعامل مع بعض فيها على الستيتيف فيربز والدايناميك فيربز ونشوف ازاي هنعرف نفرق ما بين الستيتيف فيربز والدايناميك فيربز. تمام؟ Look at number 1. Correct the verbs between brackets. Number 1. محمد owned 2 different houses. الفعل own من أفعال الامتلاك وأفعال الامتلاك لا تقبل ing. يبقى في الحالة دي هنستخدم المضارع البسيط. يبقى هنقول إيه؟ محمد owns 2 different houses. ما ينفعش نقول هنا محمد is owning. غلط يا أستاذ. ليه؟ لأن الفعل own من أفعال الامتلاك لا يقبل ing. يبقى إحنا هنقول محمد owns 2 different houses. Okay? He liked to live in the house by the sea. Again, he liked to live in his house by the sea. طيب أيضا الفعل like من أفعال المشاعر وأفعال المشاعر لا تقبل ing. يبقى في الحالة دي هنقول إيه؟ محمد أو he likes to live in his house by the sea. When the weather be good. الفعل be من أفعال الكينونة التي لا تقبل ing. يبقى إحنا في الحالة دي هنقول إيه؟ The weather is good. But in the winter he preferred to live in the city. But in the winter he prefers to live in the city. Okay? طيب الفعل prefer برضه زي الفعل like من أفعال المشاعر ولا يقبل ing. يبقى هنقول إيه؟ He prefers to live in the city. Okay? Number 2. When I called Sarah, she said she watched TV. Okay? طبعا احنا عارفين قاعدة when لما بتيجي في أول كلام بيجي وراها past simple والجملة الثانية بتيجي في ال was were verb plus ing. When I called Sarah, she said she watched TV. الفعل watch dynamic فعل حركي بيقبل ing. يبقى هنقول إيه؟ She was watching TV. She said she not want to come out with me. طبعا الفعل want أيضا من الأفعال التي لا تقبل ing بس إحنا خلي بالك الفعل هنا نفي. يبقى هنقول إيه؟ طبعا إحنا الكلام في الماضي يبقى هننفي didn't. يبقى هنقول إيه؟ She didn't want to come out with me. So I went to the club alone. I went to the club alone. Okay? طيب احنا هنتعامل مع بعض مع reported speech. طبعا احنا عندنا reported speech بينقسم الى الستيتمنت والquestions اللي هي الجمله الخبريه والسؤال. احنا هنتعامل مع بعض على النوع الاول وهو الستيتمنت. اوكي؟ اللي هو النوع الخبري الجمله الخبريه. طيب مع بدايه الحل هنبدا نتكلم مع بعض على الستيتمنت وازاي نحول جمله خبريه الى reported speech. جمله هنحاول نوضح بالتفصيل ايه اللي بيحصل بالظبط في كل تحويل. اوكي؟ Let's move on to number 1. I was happy to finish my project. أنا عاوزك تبدأ بعبارة he told me. عاوزك تبدأ ب he told me. أوكي؟ لاحظ إن الجملة ماضي وطالما الكلام المباشر داخل الأخواص ماضي يبقى يحول إلى قاعدة الهاد PP. أوكي؟ مع تغيير الضمائر إن وجدت. أوكي؟ يبقى هنقول إيه؟ He told me that he had been happy to finish his project. لاحظ التغييرات اللي حصلت حولنا was إلى had been. أوكي؟ He had been happy to finish his projects. لأن هو اللي بيتكلم يبقى I تتحول إلى he, was تتحول إلى had been, و might تحول إلى his.
يبقى he told me that he had been very happy to finish his project. Okay. Number 2, we have lost our way to your flat. They said to us. ها عاوزين نحول الجملة ديت برضه هنربط الجملة بذات وهنقول ايه؟ لاحظ ان الزمن عندي present perfect مضارع تام والpresent perfect يحول الى past perfect had PP. اوكي؟ طيب they said to us they had lost their way to our flat. They had lost their way to our flat. Okay? طيب number 3, I will be here in the cafe tomorrow. He said عاوزك تبدأ بجملة he said that وأي تحول إلى he يبقى he said that she would be there in the cafe next day or the day after. Okay? I am visiting Paris next weekend. Okay? طيب she said عاوزك تبدأ بعبارة she said that she was visiting Paris the following weekend. Again, she said that she was visiting Paris the following weekend. يبقى احنا كده يا استاذ حولنا ربطنا الجملة بذات وحولنا I إلى she لأن هي اللي بتتكلم وأم حولت إلى was. She was visiting Paris next حولت إلى the following. Okay? She said that she was visiting Paris the following weekend. Okay? طيب دلوقتي احنا خلصنا النمط الأول وهو نمط الستيتمنت اللي هو الجملة الخبرية. سوف ننتقل مع بعض إلى نمط الكويستشن. أوكي؟ إزاي نحول السؤال بنوعيه بقى، السؤال اللي بيبدأ بارتكل والسؤال الذي يبدأ ب helping verb فعل مساعد. تمام؟ طيب تعالوا نتعامل الأول مع النمط الأول من الأسئلة هو السؤال الذي يبدأ بأداة استفهام. أوكي؟ Change the following questions into indirect speech. حول الكلام إلى reported speech إلى كلام منقول. Look at number 1. Where will you spend this weekend? Where will you spend this weekend? My friend asked me. عاوزك تبدأ بجملة my friend asked me. لاحظ إن ده سؤال يبقى على طول فعل القول said يحول إلى asked. طبعا ينفع إنك تستخدم wanted to know, inquired أو wondered. أوكي؟ ينفع تستخدم wanted to know أو inquired أو wondered. أوكي؟ طيب أنا عاوز أبدأ بعبارة my friend asked me. أوكي؟ My friend asked me where. لاحظ إن where سوف تبقى ويو هو بيكلمني أنا يبقى تحول إلى I. Where I would spend that weekend. ولاحظ إن إحنا بنشيل علامة الاستفهام ونحط نقطة. يبقى my friend asked me where I would spend the weekend. Okay. Number 2. Where did you go yesterday? ده سؤال تاني بس صيغة في الماضي. عاوزك تبدأ بجملة she asked me. برضه هي بتسألني أنا. تمام؟ يبقى دايما يو هتحول إلى I. أوكي؟ يبقى إحنا هنقول إيه؟ She asked me where I had gone the day before, the previous day. Okay. Number 3. Why are you laughing at me? Why are you laughing at me? ليه أنت بتسخر مني؟ He asked her. عاوزك تبدأ بجملة he asked her. لاحظ إن الزمن هنا present continuous ولما يكون الزمن داخل الخاص present continuous يحول على طول إلى past continuous. أوكي؟ طيب past continuous يعني أفكرك بيه كده was where verb plus ing. يبقى هنقول إيه؟ He asked her why she was laughing at him. Why she was laughing at him. أوكي؟ هننتقل مع بعض إلى النمط الأخير من reported questions وهو النمط الذي يبدأ ب helping verb أو فعل مساعد. تمام؟ طيب إحنا في الحالة دي عندنا بس بعض الملحوظات الخفيفة. إيه؟ إن إحنا يا أستاذ مع النمط الأول اللي هو بيبدأ بأداة استفهام استخدمت أداة الاستفهام كرابط ما حذفتهاش. لا هنا يا أستاذ بقى إذا كان الفعل بيبدأ بدو أو does أو did هتحذفه. طيب إذا كان بيبدأ بفعل تاني مثل will تحوله إلى الماضي. إذا كان بيبدأ بكان تحوله إلى could. إذا كان بيبدأ بأي فعل بأي فعل مساعد بتحوله لصيغة الماضي. تمام؟ طيب look at number 1. Would you like to go shopping tomorrow? Would you like to go shopping tomorrow? مريم asked her friend. خلي بالك بتسأل صديقتها. يبقى مريم asked her friend if she would like to go shopping next day. If she would like to go shopping next day. لاحظ يا أستاذ إن الفعل would بقى كما هو لأن الفعل would أصلا صيغته في الماضي. تمام؟ She would like to if she would like to go shopping with her next day. Okay. طيب number 2. Have you already been on holiday? طيب أنا هنا يا أستاذ عمر asked us. عمر بيسألنا. يبقى عمر asked us if we had already been on holiday. Omar asked us if we had already been on holiday. If we had already been on holiday. Okay. طيب number 3. Did you enjoy your holiday? Did you enjoy your holiday? يعني هل استمتعت بعطلتك؟ طيب Alia asked Mona.
عليا بتسأل منى. هنقول ايه؟ عليا asked منى if she had enjoyed her holiday. عليا asked منى if she had enjoyed her holiday. لاحظ ان احنا بنسأل منى، عليا بتسأل منى، يبقى your تحول الى her. ولاحظ ان الجملة ماضي، يعني السؤال بادئ بديد، يبقى احنا في الحالة دي هنستخدم had PP. يبقى عليا asked منى if she had enjoyed her holiday. اوكي؟ طيب يا شباب، احنا دلوقتي خلصنا القاعدة بتاعت الريبورتد سبيتش على خير مع الستيتمنت مع الكويستشن بنوعيه، اللي هو السؤال الذي يبدأ بأداة استفهام والسؤال الذي يبدأ ب helping verb أو بفعل مساعد. تمام؟ طيب آخر قاعدة معانا النهارده هي قاعدة بسيطة جدا وهي حروف الجر. طبعا احنا عندنا 3 حروف جر مهمين جدا ودايما بيحصل فيهم ايه؟ confusion، اللي هو التداخل أو الارتباك. باختصار in بتيجي مع 4 أشياء: شهور، فصول، سنين، فترات اليوم. in شهور، فصول، سنين، فترات اليوم. on أيام أسبوع، أعياد، مناسبات، تاريخ. on أيام أسبوع، أعياد، مناسبات، تاريخ. طيب at بتيجي مع at weekend، at noon، at night، at morning، at 5 o'clock. طيب احنا مع بعض معانا شوية تدريبات على in on at، تعالوا ناخدهم مع بعض ونشوف الفرق ما بينهم في الحل. اوكي؟ I will meet you the morning. ها I will meet you the morning. in ولا on ولا at؟ فكر معايا. ها the morning فترة من فترات اليوم، يبقى هناخد ايه؟ in. يبقى هنقول ايه؟ I will meet you in the morning. Okay? Number 2, the meeting starts 3. The meeting starts 3. 3 يبدو ان هي ساعة، يبقى هنقول ايه؟ The meeting starts at 3. Okay? Look at number 3. I'll go to the restaurant with you the evening. I will go to the restaurant with you the evening. ها هناخد in ولا on ولا at؟ فكر وركز، الإجابة سهلة، طالما في the evening يبقى هنقول إيه؟ in the evening. I'll go to the restaurant with you in the evening. Okay? Number 4, I usually stay home night. I usually stay home night. كلمة night على طول بتاخد حرف الجر إيه؟ أيوه، يبقى هنقول I usually stay home at night. Okay? Number 5, I get out of the class noon. يبقى هنقول إيه يا شباب؟ على طول noon يبقى هتاخد at. I get out of the class at noon. Okay? Number 6, I'll call you 6 o'clock. I'll call you 6 o'clock. يبقى على طول الساعة بتاخد حرف الجر at، يبقى هنقول إيه؟ I'll call you at 6 o'clock. Okay? She came Monday. طبعا Monday يوم من أيام الأسبوع، يبقى هنقول إيه يا شباب؟ She came on Monday. She came on Monday. Okay? Number 8, she came March. March شهر من شهور السنة، الشهور بتاخد in. She came in March. Number 9, I was born March 15th. طبعا March 15th ده تاريخ. March 15th تاريخ، يبقى التاريخ بياخد حرف الجر ايه؟ ايوه، يبقى هنقول I was born on March 15th. I was born on March 15th. اوكي؟ وبكده يا شباب نكون خلصنا قاعدة حروف الجر، وبانتهاء قاعدة حروف الجر يبقى احنا انتهينا من مراجعة قواعد الصف الحادي عشر كلها. أتمنى لكم النجاح الباهر والتوفيق إن شاء الله. وأخيرا لا تنسوا الاشتراك في القناة وعمل اللايك والشير وتفعيل جرس التنبيهات حتى يصلكم كل جديد. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.